السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی من شمارا سرپد کناں ٹک ٹاک اسٹوڈیو بابتا۔ گلیں چاروکاں، شما اگر ٹک ٹاک اسٹوڈیو اپلیکیشن انسٹال نہ کتا، گڑا پلے اسٹور توکا بریں، ٹک ٹاک اسٹوڈیو بلکیں و ٹک ٹاک اسٹوڈیو ءَ الم انسٹال بکنیں۔ گلیں چاروکاں، ٹک ٹاک اسٹوڈیو ءَ وہدے شما انسٹال کنیں و آئی ءَ اوپن کنیں، بزاں کہ آئی ءَ پچ کنیں، گڑا اے وڑیں پیجے شما دیما کئے، ہوم لکھتا، انالیٹکس لکھتا، کریٹ لکھتا و مونٹائز لکھتا و لکھتا پدا مینج۔ مہروان چاروکاں، ایشاں شما چون استعمال کنیں، یا برے ہوم ءَ شما یل دیں، یا برے شما بریں انالیٹکس تہا۔ انالیٹکس تہا شما ریں، شمارا ہپت روچ ءِ شمئے پرفارمنس ایں، آئی ءَ پیش داری۔ پوسٹ ویوز، تئی I D سرا چکا ویوز اتکا ہپتگ تہا، پروفائل چکا مردم آتی چارتا ہپتگ تہا، چکا کمنٹ اتکا و چکا لائک اتکا، چکا شیئر اتکا۔ گلیں چاروکاں، ہمے بابتا شما ادا ہپت روچگیں، اگر اے تل لکھتا لاسٹ 28 ڈے، 28 ڈے آ جنے گڑا شمارا 28، بزاں کہ گوستگیں 28 روچے پیش داریں۔ پوسٹ ویوز چوکہ منی 21233، پروفائل ویوز آں 134، کمنٹ آں، اے لاسٹ 28 روچگاں۔ او انچو شما 60 روچگا چارت کنے، 365 روچگا چارت کنے او دگہ بازیں چارت کنے۔ کانٹیکٹ ءَ چہ تل ویورز توکا بیائیں، ویورز توکا شما وہدے کائیں گڑا ٹوٹل ویورز آں شمارا پیش داری۔ ہپت روچ ءِ ہمکہ شما چارگ لوٹیں گڑا ہمکرگ شمارا پیش داری کہ چکہ ویوز تئی اتکا، تو ہپت روچگاں چارگ لوٹے، 28 روچگاں چارگ لوٹے، یا کہ یک ماہ، دو ماہگاں، 60 روچگاں چارگ لوٹے، یا کہ پوریں سال ءِ وتی تو ویوزاں چارگ لوٹے۔ اے وڑا کہ شما ادا شمارا ویوزاں پیش داری، پدا ادا شمارا نیو ویوزاں پیش داری کہ ٹوٹل ویوز ایشاں و نوکیں ویوز اکتی ءَ اتکا لاسٹ ہپت روچا۔ و جہلا تو کائے ادا ترا جنڈرا پیش داری، جنڈر بزاں کہ چکہ پیسد تئی مردینا چارتا و چکہ پیسد تئی جنینا چارتا۔ بچا کہ منی لاسٹ ہپت روچے اگاں من بچاراں 88% مرداں چارتا و 11% جنیناں بزاں کہ جنکاں چارتا۔ انچو کہ ادا اطلاع کائے ایج، چکہ عمر مردماں تئی ویڈیو چارتگاں، 18 بگر 24، ہمے حسابا ترا سرپد کن۔ اے ترا کائے لوکیشن، لوکیشن ءَ ترا پیش داری کہ کجام ملکا تئی ویڈیو چارگ بوتگاں۔ انچو کہ شما گندگا کہ منی 72% پاکستان ءَ چارگ بوتا، 18% یونائیٹڈ عرب امارات ءَ، پدا انچو قطر، یونائیٹڈ اسٹیٹ و دگہ اش ترا پیش داری کہ تئی ویورز کجام ملکا گیشتر تئی ویڈیواں چارگا ایں۔ مہروان چاروکاں، اطلاع پدا کائے، لکھتا فالوور، نوکیں فالوور و تئی فالووراں توکا، ترا ہمے وڑا پیش داری کہ تئی فالووراں توکا چکہ پرسنٹ جنکاں، چکہ پرسنٹ بچکاں و چکہ پرسنٹ نوکیں فالوور ترا ملتا۔ مہروان چاروکاں، باز شریں ایپسے، اگر شما ٹک ٹاک ءَ استعمال کنگا ایں گڑا اے اپلیکیشن ءَ الم انسٹال بکنیں۔ انچو کہ ادا منی 301 پوریں سالی من وتی فالوور چارتگاں، انچو کہ 79% منی فالوور استاں، میل آں بزاں کہ مردین آں، و 20% فیمیل آں بزاں کہ جنین آدم آں۔ چو ہمے وڑا شمارا بازیں چیز سرپد بوت کت کنے و ایشی ءَ الم، اے ٹک ٹاک اسٹوڈیو درتکا۔ اے اپلیکیشن اگہ شما انسٹال نہ کتا، اگہ شما ٹک ٹاک ءَ استعمال آئیں، شمارا ٹک ٹاک ءَ آئی ڈی ءَ، ٹک ٹاک ءَ شما ہمک روچ ویڈیو اپلوڈ کنگا ایں و شما اے ٹک ٹاک اسٹوڈیو اپلیکیشن یا کہ ایپس انسٹال نہ کتا وتی موبائل توکا، الم ایشی ءَ انسٹال بکنیں۔ و ایشی ءَ شما انسٹال کنیں، شمارا بازیں چیز انچو ما سرپد کو و انچیں، شما ایشی ءَ اوپن کنیں و انچیں چیز شمارا وت سرپد بوت کت کن۔ و دگہ یک ایشی یک خوبصورتی چیز ایشیں کہ ادا ہوم پیج توکا بے، ہوم پیج توکا تو کائے وہدے کہ تئی the lasts video تو وتی اپلوڈ کتگ، ایشی ءَ تو توکا تو کلک کنے۔ ایشی توکا تو کلک کو، ترا پیشداری کہ تئی ویڈیو چکہ پرسنٹ فور یو ءَ یوٹیوب ءَ را دات، ببخشیں کہ ٹک ٹاک ءَ را داتا یا چکہ پرسنٹ استیں، را داتگے ءَ نوکی را دنتے۔ انچو شما منی ویڈیو ءَ من کایاں چیرا، شما گندگا کہ 98% اے ویڈیو منی شریں پرفارمنس پیش داشتا، 98% فور یو ءَ اشی ٹرپ کتگاں۔ و پدا پرسنل پروفائل ءَ شما ویڈیو وتی ہم چیک کت کنیں۔ گلیں چاروکاں، اے باز شوقیں اپلیکیشن ہے ٹک ٹاک اسٹوڈیو، ایشی الم انسٹال بکنیں۔ اگر شما سمجھانے گڑا مئے گوما الم رابطہ بکنیں۔ چون لگے شمارا مئے ویڈیو کمنٹ بکنیں۔ لائک بکنے، شیئر بکنے، مارا سپورٹ بکنے۔ ما شمارا ٹک ٹاک بی، یوٹیوب بی، فیس بک بی، بازیں اپلیکیشنانی باروا وتی جندے بلوچی زبان ءَ سکارینیں، سمجھائینیں۔ و اگاں شمارا ٹک ٹاک یوز کنگا مسئلہ آئیگیں یا کہ یوٹیوب یوز کنگا مسئلہ آئیگیں، گڑا مئے گوما الم رابطہ بکنیں۔ و مئے ہوم پیج ءَ یوٹیوب ءَ بریں، اودا منی واٹس اپ نمبر ایراں، اودا منی گوما الم رابطہ بکنیں اگہ شما سمجھانے اتاں۔ و سپورٹ شمئے المی انت، پرچا کہ شما سپورٹ کنے مارا کانفیڈنس رسی، دلبڈی رسی، ما گیشتر کار کنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشی انو چون سارا ساحل و ساچان باتاں، اللہ میاریں۔